السلام عليكم ورحمة الله، نتمنى تكونوا بخير وعلى خير. إذا غادي نكملوا على لو كور ديالنا، داكوغ. وصلنا لدوزيامون غولمون اي بيفوتمون. دونك ديجا شفنا الجليسمون، يعني الجليسمون كيكون واحد دو سوليد اون كونتاكت، داكوغ. شفنا لا فيتيس دو جليسمون، سي كلير. دونك دابا غادي ندوزو الغولمون اي بيفوتمون. دونك تخيلوا معايا عندي دو سوليد، ياك هاد لي دو سوليد ملاقين في البوان جيومتريك اش اي، داكوغ. وهنا عندي I1 solide S1 في I1 والسوليد S2 فيه I2. دونك هاد لي دو سوليد كينقسمهم واحد لو بلان. نعطيكم اكزومبل بحالاش. دونك فوالا عندي هذا هو لو بلان، هذا هو لو بلان. السوليد الاولاني هو هذا والسوليد الثاني غيكون لاصق من هنايا، داكوغ. وهذا هو لو بلان، سي كلير. لو بلان بي اللي راسم لك بالزرق. الوغ تخيل معايا عندك واحد البوان ام هنايا. Donc, il a donné la relation d'antisymétrie entre le point M et le point I1. Donc, d'après la relation de Varino, d'après la relation de Varino, entre M et I1, on a donc la vitesse de M par rapport à un repère R égale la vitesse de I1, d'accord. غادي نخدمو في هذا الروبير هذا، سي لو روبير R2، داكوغ. غادي نيتيديو الموفمون ديال البوان M par rapport à R2، سي بون. دونك غادي نعمر غير هذا الماركور هذا، يلا. دونك قلنا غادي نيتيديوه بارابور R2 ولا S2، يعني الغوبير لي السوليد الثاني ولا السوليد الثاني نيت، داكوغ. دونك هنا غتكون عندك اوميغا ديال M بارابور S2 بلس V دو I1 بارابور S2 بلس اوميغا، ياك، فيكتوريال I1 M، سي كلير. Donc, c'est oméga de S1 par rapport à S2. En général, le vecteur instantané de rotation, qui a deux composantes. Une qui est normale ou une qui est tangente. Donc, les deux composantes du vecteur instantané de rotation, on va les comme derrière. Donc, on va les alors, il y a H, il y a oméga tangente. يعني اوميغا تي، وهذه هي اوميغا ان. هذه سي اوميغا ان لا كومبوزونت نورمال. دونك كيف ما كتلاحظ اوميغا تي راها دون لو بلان طونجون، يعني دون لو بلان بي، والاوميغا ان راها بيربونديكولير او لا نورمال على لو بلان بي، سي بون. دونك هاد اوميغا دو اس 1 بارابور اس 2 غادي نقسموها لدو كومبوزونت. دونك افيك oméga de S1 par rapport à S2, il y a oméga n plus oméga tangentiel. Donc, بالنسبة للأوميغا n، oméga n هو ou bien oméga t, c'est la vitesse instantanée de rotation, la vitesse instantanée de rotation tangente. ou là les كتنتمي le plan donc كتنتمي le plan P ou la tangent elle le plan P, d'accord. وبالنسبة ولا خصنوها instantanée, donc c'est tangente, c'est. Et pour oméga n, il y a la vitesse instantanée de rotation normale. يعني عندي دو كومبوزون. دونك وحده
هاد لا روتاسيون غتكون هكا وهاد لا روتاسيون هكا. دونك الا بغيت اوميغا توتال غتكون هي هادي. دونك هادي هي اوميغا ديال S1 بارابور ا S2. دونك الا عوضنا هاد لو تيرم في لا فيتيس ديال بوان ام اش غيولي عندي؟ دونك اش غتولي عندك بلي لا فيتيس دو ام بارابور ا S2 يعني بالنسبه ل S2 شحال غتساوي؟ شنو هي هادي؟ لا فيتيس ديال اي ام بارابور ا S2 سي تري بيان، هي لا فيتيس دو غليسمون ياك. دونك هادي هي لا فيتيس دو غليسمون ديال S1 بارابور ا S2. دونك هادي سي لا فيتيس de glissement de S1 par rapport à S2. Plus, pardon. Donc, غتولي عندنا plus نعوض هادي راه هي الغاما نورمال بلس غاما تونجونسيال. دونك غتبقى عندك اوميغا باردون ماشي اوميغا ماشي غاما، اوميغا نورمال بلس اوميغا تونجونسيال produit vectoriel I1N. Donc vectoriel I1 M. D'accord. Donc نشرو هذا اش غتولي عندك؟ غتولي عندك la vitesse de M par rapport à S2 égale هي la vitesse de glissement ديال S1 par rapport à S2 plus oméga normal vectoriel I1 M plus oméga tangentiel vectoriel I1M. Donc من هاد l'expression هذا غادي نديتيرميني la vitesse de pivotement et la vitesse de roulement. D'accord. Donc بالنسبة لأوميغا تي يعني la vitesse tangente caractérise la vitesse de roulement. Donc oméga t elle caractérise la vitesse ou bien il caractérise mouvement de roulement d'IL S1 par rapport à S2. Ou oméga n elle caractérise le mouvement d'IL pivotement d'IL S1 par rapport à S2. D'accord. Pivotement بحال كتقول ou bien le roulement شي حاجه كتدحرج. داكور كدور. سي كلير. دونك سي لو بيفوتمون دونك راه غيبان لك غادا نورمال. دونك لا فيتيس انستونطاني دو روتاسيون غادي تكون كدور هكا بالنسبه للغاما نورمال. دونك هذا هو لو تيب ديال الموفمون دو رولمون. دونك راه في التمارين غادي نبينو لكم اكثر فاش غيكون عندنا ان بروبليم في ليكزارسيس شي اكزارسيس فيه ان بروبليم. دونك في البروبليم غادي تشوف هذيك الموفمون دو بيفوتمون كيفاش كتكون والموفمون دو رولمون كيفاش كتكون. سي كلير. دونك غير عقلوا على هذه الله يرضي عليكم. غادي ناخذ ماركو احمر. هذا الحمار فيه خاويه. دونك قلنا اوميغا تي. دونك ها انت نتابع معايا الله يرضي عليك. بالنسبه لأوميغا تي هذه مالها؟ هذه راه il caractérise donc caractérise le roulement de S1 par rapport à S2. D'accord. Et pour gamma n, donc elle caractérise le pivotement de S1 par rapport à S2. C'est clair? C'est-à-dire, c'est la vitesse de glisse, la vitesse de pivotement. C'est la vitesse de roulement. Ou c'est la vitesse de glissement. Donc, alors, finalement, اشنو غادي نكتب؟ غادي نعاود نكتب هذه وغادي نحط كل حاجه شنو هي. داكوغ.
Donc finalement, اش غنلقاو finalement on a donc la vitesse de M par rapport à S2 égale la vitesse de glissement de S1 par rapport à S2 plus oméga N vectoriel I1M plus oméga T vectoriel I1M. Donc là, c'est la vitesse de glissement. Allez, le bleu long. C'est la vitesse de pivotement. On va dire, c'est la vitesse de roulement. Les problèmes, on va dire, tout le monde ça, Inch'Allah. C'est la vitesse de roulement. Voilà, donc هادشي اللي كاين. بقات لينا باغ شي وحده هي ديال لي زونغل دو لير. داكوغ، دونك لي زونغل دو لير خاصنا نديرهم فيديو واحد تكونسونطراو عليهم غير بوحدهم، حيتاش كيبغيو شويه ديال تخيل. دونك تخيل داكشي اون 3 دي. دونك لي روتاسيون بوسيبل اللي كيديروا واحد السوليد كيكون خاصك انك تخيلهم. داكوغ، دونك فوالا هادشي اللي كاين في لا سينيماتيك دي سوليد اون كونتاكت. كاينين شي حوايج اخرين، مثلا انا ما بغيتش نديطايي بزاف، لان الا ديطاييت بزاف في الكود غيولي ممل وغادي نطولوه. وانا نقول لكم هذوك لي كور اللي كيكونوا طوال ولي فيديو اللي كيكونوا طوال فراهم راه ما خدامينش. دونك هذاك لي ديتاي كنحاول نديرو في لي بروبليم وفي لي زيكزيرسيس. فوالا، دونك هذا ما كان. هنايا تخيل معايا الا كانت حيت شديكا كتقدر تكون لا فيتيس دو غليسمون تكون نو، دونك كتكون عندك غير البيفوتمون والغولمون، اولا تكون لا فيتيس دو غولمون يعني غاما اوميغا طونجونسيال تكون نو. هنا غتكون عندك غير الغليسمون والبيفوتمون، اولا تقدر تكون غير بيفوتمون اولا يكون غير غليسمون، على حساب الموفمون ديال داك السوليد، على حساب هذاك السوليد كيفاش كيتحرك. داكوغ، فوالا. دونك حاولوا تكادريو هذه مهمه بزاف. حاولوا نديرو لها واحد ها هي. دونك حنا عرفنا كيفاش نديتيرمينيو لا فيتيس دو غليسمون، لا فيتيس دو رولمون et la vitesse de pivotement. D'accord? Donc voilà, هادشي اللي كاين في لا سينيماتيك دي سوليد اون كونتاكت. دونك دي سوليد ملاصقين. غيبقاو غير التمارين حنا غنديرهم في اللايف ان شاء الله. سي كلير. دونك هذا ما كان. نتلاقاو في الفيديو الجاي اللي غادي نشوفو فيه لي زونغل دو لير. غنساليو لي زونغل دو لير، غادي ندخلو لا جيومتري دي ماس. الله يعاونكم والله يوفقكم.